مرچی چہ جماعت اسلامی ءِ مرکزی کال ءِ سرا ملک ءِ ایدگہ ہند و دمگانی وڑا پنجگور ءَ ہم یوم مزدور ءِ مناسبت و مولانا ہدایت الرحمانی یلہ نہ کنگ ءِ خلاف ءَ یک احتجاجی مظاہرہ بوہگا انت۔ بیائی باری ءَ جست کننت کہ آ چے گوشنت۔ چونکہ مرچی احتجاج کہ 1 مئی ءَ ما عالمی یوم مزدور ڈے ءِ سرا بوتا، تو ایشی مول و مراد مرچی ہمے بوتا کہ مولانا ہدایت الرحمانی رہائی، پرچا کہ مولانا ہدایت الرحمان ءَ مرچی تقریباً 100 ءَ چہ برز روچ ایں، آئی تنیگی تک رہائی، ما حیران ایں کہ وجوہات چی ایں کہ آرا رہا کنگ نہ، حالانکہ عدالتی قانونی حق آئی ہمیش ایں کہ آرا ضمانت سے یلہ بداتیں، بلے یلہ نہ دیگ ءِ وجوہات ہمیش ایں کہ آئی دیما صوبائی حکومت رکاوٹ ایں۔ لہذا ما مطالبہ کناں کہ مولانا صاحب ضمانت فوری طور بہ بی، اگر نہ بو گڑا ادا ہر چوڑیں احتجاج بو، آئی ذمہ دار ہما صوبائی حکومت اور اے ملک ءِ ریاست ایں۔ انچو کہ شمارا معلوم ایں، مرچی روچ یک بین الاقوامی روچ ایں، مزدور ءِ ڈے ءِ سرا زانگ بی، مزدور ءِ روچ ءِ سرا زانگ بی۔ ہمے پیما مرچی کہ اے احتجاج ریکارڈ بوتا، ایشی بنیادی مقصد ایش ایں کہ مولانا ہدایت الرحمان بلوچ زحمت کشانی و مزدورانی واسطہ آواز چست کرتا، روزگار ءِ آزادی واسطہ آواز چست کرتا، لاپتہ ءِ بازیابی واسطہ آواز چست کرتا۔ لہذا ہمے پروگرام ءِ توسط ءَ مرچی مزدور ڈے ءِ توسط ءَ مرچی ملک ءِ ذمہ داراں ہم اپیل کناں کہ مولانا ہدایت الرحمان چو کہ مزدور ءِ آواز ایں، ادا محکوم ءِ آواز ایں، بنیادی حق و حقوق ءِ آواز ایں، لہذا فوری طور ءَ رہا کنگ بہ بی و فوری طور ءَ آئی ضمانت منظور کنگ بہ بی۔ باز۔ انچو کہ شمئے علم ءِ تہا ایں کہ مرچی مئے احتجاج ءِ خاص مقصد کہ جماعت اسلامی پاکستان ءِ مرکزی کال ءِ مطابق ءَ جماعت اسلامی ضلع پنجگور ءِ زیر اہتمام ءَ لاپتہ افراد اور خاص کر مولانا ہدایت الرحمان صاحب ءِ رہائی ءِ واسطہ کہ مرچی اودا بوتا اور دومی ایش کہ یوم مزدور ایں اور مزدورانی گوں یکجہتی ءِ خاطر ءَ بوتا۔ من مطالبہ کناں ہما ذمہ داراں کہ مولانا ہدایت الرحمان ءَ فوراً رہا بکن اور لاپتہ افراداں بازیاب بکناں اور مزدورانی حق و حقوقانی سرا قطعاً یعنی ظلم مکناں، یعنی حق اور خاص کر مئے بارڈر ءِ معاملاتاں جلدی جلد حل بکناں اور مولانا ہدایت الرحمان ءَ رہا بکناں۔ عمر ماجد، وش نیوز، پنجگور۔